واو أليكس بسلام آتيو سلام بيتساب سلام ديكم كميل لكم السلام ديكم أنا سلامي إكزابير مسكن نسخاتكم لا أبزر لكم وسلامكم بزح ترفير اللي نداولكم لما عنتقعني بدس بالفيديو مزيكم علىكم مالتيو نزا فيديو كنت مرخلكم دين لايك بمقار جمريكم حدش تنسخون كنتم ما سبسكرايب نداقوركم ቤተሰብ ኩኑ ኩለኩም ፈቱ ማለት እዩ ቤተሰብ ዝኾንኩም ድማ ሼር ላይክ ሙጋሬት ተሕመቆይኩም ማለት እዩ ስለተበራታትዑኒ ብጣዕሚ ዝመስግን እግዚአብሔር አምላክ ይኽብረለይ ሕዝውን ምብርት ተዓኹም አይፈለኒ ክይደሊ ማለት እዩ ባለ ማዕንቲ ድማ ብደስ ዝብል ቪዲዮ መጽኤኩም ዘለኹም ማለት እዩ ሊሊና ቤተሰባ ከም ዝኣተየት ዓዲግራት ከም ዝኣተየት ርኢና ነርና ማለት እዩ ብጣዕሚ ደስ ይልና ወነሩ ብዙሕ ሰብ በሰላም ንኽትኣቲ ዝጽልየላ ነርና በሰላም ድማ ኣትያ ተመስገን ምስ ወለዳ ምስ ሓታ ምስ ቤተሰባ ተረኺባ ማለት እዩ ግን ናብ ዓይኖመይ ኣይኸደትን ነራ ማለት እዩ ሊሊ ሽኮር ድማ ዛና ሓደ ግዜ ፕራንክ ቆርጥ መብላታ እንዲያ ጸንሓ ማለት ንምንታይ ወዲ ግድፍ ገት መጽ ኢላ ዓይኖመይ ኣጸልለ ብላታ ነራ ማለት እዩ ሕጂ ሒና ኣነ ትፈዲ ሓሲብኩም ወድኩም ቅድም 3 ወርሕ ዝነበረስ ሒዛታ ጸንሓ ማለት እዩ ሒና ኣነ ትፈዲ ንዓይኖመይ ፕራንክ ገብራየት ፕራንክ ግን ደስ ብል ነገር እዩ ሕማቅ ነገር ኣይኮነን ኢላ ማለት እዩ ንዓይኖም ጥንስቲ ማለሲ ማናቱ ከም ዝጠነሰት ያ ነገራታና ንዓይኖም ድማ ብጣዕሚ ደስ ይልዋ ማለሲ ማንታ መውላድ ጽቡቕ እምበር ደስ ማለሲ ሕማቅ ኣይኮነን ብጣዕሚ ደስ ልብለካ ማለት እዩ ውላድ ከዓነይ ወህብተ እግዚአብሔር ስለልኾነ ውላድ ይፍተንበር ኣይጽልአን ማለሲ ሊሊ ድማ ክድንግጽ ደትኸውን ኢላ እያ ሓሲባ ነራ ማለት እዩ ግን ዓይኖመይ ምድንጋጽ መሕሰቦ ብጣዕሚ ደስተኛ ሆይና ብጣዕሚ እያ ደስተኛ ሆይና ማለት እዩ ሰገሜለ ሓደ ባዕል ክትዕብዮ ሓደ ከዓነ ይዕብየልክ በዘማሕዘለ ገይራ ሸጥ ቢላ ሓዚላ ከዕብየልክ እዛ ጓለ ምንም ክትጭነቕ የብልኽን እዚ ያ ተባሂላ ንእሽተን ክትጥወይኺ ካብ ግን ባዕለይ ከዕብየልክ ምንም ዝጨናነቕ ኣይኮነን ብቻ እንኳን ንስኽብ ሰላም ኣተኽለ እንኳን በሰላም መጻኺ ተባሂላ ማለት ሊሊ የኳጽልም ለቢላ ናይ መንገዲ ይመስለኒ ብዙሕ ንፋስን ገለን ኮን ይኽእል እዩ ዓይኖመይ ብጣዕሚ ተሻኢል ከም ዝነበረት ማለት ኣብ እዙ ኣውሮፕላን ገለት ሽቀል ከለኻሲ ዝኾነ ሓፍነቕ ምናምን ይብሊና ናቱ ምኽንያት ይመስለኒ ብጣዕሚ እሰጊእ ነይረ ብጣዕሚ ፈሪሕ ነይረና በሰላም ስለላኣትኺ ደስ ይልኒ ኢላ ብጣዕሚ ደስተኛ ኮይና ዓይኖም ድማ ማለት እዩ ኣሌክስ ደኣ ተኾይኑ ዘይመፀ ተኾይኑ እስከ ዘይመፀ ኸያ ተባይላ ከምዛ ቀድመ እዚኣ ማለት እዩ ብጣዕሚ ናፊቐኩም ኣሌከይ እውን ብጣዕሚ ናፊቐዮ እና ተኾይኑ ዘይመፀ ገለለታ ክመጽዩ ማለት ዝኾነ ስራሕ ዝተኻኸል ስለለለዎ እምበር ክመጽዩ ኢላ ማለት እዩ ሊሊ ቢያንስ 2 መዓልቲ 3 መዓልቲ እየፈቅደልና ክመጽዩ ኢላ ማለት እዩ عليكم انت مالي نخيد أبنداداقي بؤونت مالتي أبنداداقي قاسي لأي بؤونت بالدعمي زسحق بالدعم ززناني أو هيوتي مالتي ويداقي سرح لكو يكين بؤونت ريهم وتخينهم وين عني كم زي تفلت جميلة مالتي كم زي تفلت بقى أنا عليك سكين دعي انتاي حزوان دعي ማለት ኩስነ ካለን ዳግሲ ክድበር ይውለለሲ ዋ አርብጭ ኃይሎ ሕዲው ይጨራሽ በእውነት ቤተ ማለት ታይ ሆኒ ራአን ክርተኒ ካለ ማለት ሲና ሓስወል ልድዮ እንድይ በእውነት ብጣዕሚ ንባዕልሲ ብጣዕሚ ገሪም በቃ አሌክስ ብጣዕሚ ተዋዛገይዎ ብጣዕሚ ሲቆምና ዳግና ወይኔ ኣይትሳኑ ቀጽሉ ማለት እዩ ቀጽልሎ ከምዚ ዓይነት ሓደ ዜ መስራሕሲ ብጣዕሚ ደስ ልብለካ ማለት እዩ ና ኣሌክስ ድማ ብጣዕሚ ና ሸኮለ
بتعمي مال الساعات كي أخلو بتعمي ندفتنا نيرو بجهم بقى تزخدل الخسي كقارص ألن مالتيو مالسينات كامنات كدستالي ترخوكسي كميل يخون ناغل نيرو مالتيو نوت كدما لك أجراش كمي جرقة ويلي لك عني يتصبح كمزية دحل صبح كمزية سلالبلا وي زرزرة داقي نايد كيد سعن هذا من قد حوصو سبيل قال أي حقوس أي حزن جيرال بونت بيت سبت عابي أنا تزناقع مالتي نالي لي يوم كعب سلام أعتقي نستدفت يوم صدراخي يوم كعب سلام رخبكي مسعين أمي بقى بتعمي مالتي حمات كاس كم زيادة تكون له بونت مالتي كلنا قال رد زين سويت ودخم ولادات رئيت حالي الله وبسبب الدعمي يدس لي بونت الدعمي أنا ابني أي خمتيلة مالتي بحق بيتسا مالتي لمن تيتي لكم نسي بقى ريحهم ورقين معارة مالتي معارة خنديني بقى ليلون ما يتجلنا أي كلكم سكا كامدية بقى كامدية يا تريا بتعمية مقللت لكم بقى مالسي من مليت سكف متشم أو هيوثا من مليت جنق من مليت سكف من مويك عليه حوا عدي خاينيا نعينم دماغهم أي تريا قد مزون تناقراني رأيهم بقى مالس من بقى أين السخاخة أين التحبابي بقى من ما كمدية بقى عدية وندابلت مالتيو إنها قالك دمو بتعمي الدسل من قدي بسلاماتيو من السدرة وترخي ولا مالتيو قالوا خبير الطبق إلو نفس سدرة بيتو بتحي له مالتيو للي مجمع تنكيقاتني رأيهم كلتا معلتي بقى لهم إلى طون ديام دي اللي دونجي لك قصعي إلى لاماتيو قصعت تاين دي تايني تقصعت دي زرزرا ياو مستسرح من زنورس زي تمشو خوينو خوني خيليو حجيجين بسلاماتي لو مستازفتو عصبيتو مزفتو عديو أحواتي بسلام ترخيب لنا مقع سلاماتها تسليل كيزي أحلفكم تسليل أنحيت حليلكم سولدكم أحلفكم بمام السلام ولادكم حائفكم نمر أيوك عنا نحنا مالتيو ندالك سندالي لي مالتيو إننا لما عند فيديو كيزي هزمت أخونا زيات مسليرا لايك شير مقبر أي تحمقو مالتيو عباراتات عني نسمي بريتتا صبقو ينبرح ما أيكوني مالتيو سلة عباراتات عني جين بدعمي زنسكن حزون من بريتتاعهم أي فلني كولي دل مالتيو أو قصة الفيديو نخسان راخو دماس السنين عهم باي باي